گوادر مکی مسجد ءِ دیما گد ءِ دکانی ءَ بن کتگ۔ دکان ءِ بن گرگ ءِ سبب بجلی ءِ شارٹ سرکٹ بیتگ۔ دکان ءِ واہند ءُ کش ءُ کریں مردمانی گوشگ انت کہ آس کشیں گاڑی فائر بریگیڈ پون کتگ ءُ آ پہ وہد اتکگ ءُ سر بیتگ، بلے اے دوران ءَ واپڈا والاہاں بار بار پون کتگ، آہاں پون چست نہ کتگ۔ اگاں واپڈا والاہاں اے ساعت ءَ پون چست بکتیں، دمانی ءَ پہ بجلی بند بکتیں، بگندے اینچو تاوان نہ بیتگ ات۔ بلے واپڈا ءَ دانکہ وتی لوڈ شیڈنگ ءِ وہد کتگ ءُ بجلی بند کتگ۔ اے میان ءَ فائر بریگیڈ ءَ ہما دمان ءَ آس توستگ، بلے اینچکا سک باز وہد گوزگ ءِ سبب ءَ دکان ءِ سرجمیں سامان بن گپتگ ءُ پر بیتگ انت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی ہسے کہ دکان ستکا، 4:58 ءَ من ءَ مردمے ءَ پون کتگ ءَ، گڑا ما ہمے سرپد بوتوں کہ بلکہ شاید اے مسئلہ سازی چیزے بوتا۔ گڑا ما پون ءَ را چست کت اور ما اتکوں دکان ءَ۔ من ءَ اے مردکار ہسے کہ پولیس والا اتاں اور ایشاں من ءَ گوشت ہسے کہ تئی دکان بنیں، تو دکان ءِ ہسے کہ شٹل ءَ پچ کن۔ من گوشت شٹل ءَ ایر ما پچ کیں، بلے من ءَ چابی گون نیاں۔ ما چابیانی تاکہ رندا اتکوں اور ما ایشاں ءَ جست کو کہ بھئی چے وجہ ءَ چون بوتا، آس چے وجہ ءَ لگتا؟ گوشی آس اے وجہ ءَ لگتا کہ ٹانسا چہ اودا آس چست بوتا، کپتا دکان ءِ ہسے چاپڑا ءِ سرا، چاپڑا ءِ سرا اتکا، چاپڑا پیسرا بن کتا، چاپڑا کہ بن کتا گڑا آس ہمے توکا شدا دکان ءِ۔ نوں ما ہم عقلا کار نہ کتا کہ ما بکن آیا چی، ہمے واسطہ ما ترا پون کتا کہ تو شٹل ءَ پچ بکنے اور ہسے کہ گد مد و سامان ءَ بکشے، بلے مئے ہسے کہ غیر موجودگی ءَ اور ٹیم باز ہمے ٹیم گوستا اور ہچ وڑیں سامان ہسے کہ مئے در نیتکا، درست ہسے کہ ستکگاں اور فائر بریگیڈیئر تقریباً نیم گھنٹہ چہ پد ادا ساڑی بوتا اور آسے کشگ ءَ لگتگاں، بلے لین والانی گلپت ءِ وجہ چہ، لین والانی وجہ چہ کہ بجلی ایشاں پون کنگا ما دم برتا، کسا نہ پون چست کتا نہ لین بجلی کٹ کتگا۔ وقتی بجلی ءِ کٹ نہ کنگ ءِ وجہ چہ اور اسے ایشاں آپ ہم جت نہ کتا، موٹر و آپ مئے درست ساجو بوتگاں، دستا بوتگاں کہ ما آسا بکشاں، بلے آسے کشگ ءِ واسطہ بجلی ءِ ہستے کہ بند کنگ ءِ ہچ وڑیں سسٹم نہ بوتا۔ ما دم برتا ایشانی پون کنگا، ایشانی ہستے کہ ہمے کمزوری ءِ وجہ چہ انچو مرچی مارا مالی نقصان بوتا۔ اور دومی ہستیں کہ ما اعتراض کتا کہ ٹانسا ادا مئے دکانانی دیما مجنے کہ اے دکان ءَ اے مارکیٹ ءَ ادا اے ٹانسے جنگ ءِ جاگہ نہیں کہ شما ادا ٹانسا جنے اور مارا دگہ نقصانی بی۔ ما غریبی مردم، مئے ہرچی جمع کنجی بوتا، ما ہمیشانی سرا دکانانی سرا خرچ کتگاں اور مارا چوشیں دیوکے ہم نیستیں۔ ما ہمے مزدوری کتا، وتی زندگی ءِ ہستے کہ زیادہ حصہ ہمے مزدوری ءَ گوازینتا۔ نوں اللہ مارا ہستیں کہ اے اسٹیج ءَ رسینتا اور واپڈا والاہانی ہستیں کہ غلطی ءِ وجہ چہ مرچی مئے عاقبت ہستے اے وڑیں۔ اور ما ہستے کہ حکومت ءَ چہ ریکویسٹ کنیں کہ منی مالی تاوان ءَ بکن کہ من یک غریبیں مردمے اوں، من ءَ اے وڑیں گنجائشے نے کہ پدا من وتی کاروبار ءَ ہستے کہ بحال کت بکنیں کہ ما ہستے کہ بالکل غریبیں مردمے، ہرچی منی بوتا دکان ءِ توکا ہمے بوتگاں، اے دکان ءِ توکا درست ستکگاں اور مردم ہم گندگانا زانگانا کہ ہچ وڑیں چیزے منی واسطہ پش نہ کپتا۔ واپڈا والانی ہستے کہ 8:30 ءَ مئے ہستے کہ ایشانی ڈبل لنک بوتا، 400 ءَ وولٹیج ہستے کہ ما 5 بجہ بگر پون کنگ شروع کتا تاکہ ہستے ایشاں 6 بجہ وتی لوڈ شیڈنگ ءِ وجہ چہ کہ ہما لوڈ شیڈنگ ءِ ٹائم بھی ہما ٹائم ءِ مطابق ءَ اور اے ہستے کہ ایشاں بجلی بند کتگاں، کسی ءَ مئے پوناں را اٹینڈ نہ کتا۔